دو بازی ولی این دو بازی هستند که واقعا هم جالب بود دیدنی صورت میگیرند. از جمله میتوان رقابت دستای رئال مادرید و باواریا را اشاره کرد که دو نهنگ فوتبال اروپا با عرصه رقابت وارد میگردند و همچنین رقابت دستای اسپورتینگ و آرسنال. آرسنال رو البته یکی از فاوریتان اساسی میشمارند، چون هر دو بازی در یک وقت و ساعت برگزار میگردند. یکی در تلویزیون ورزش میرود، بازی دیگر در تلویزیون فوتبال. شما کدام بازی رو برای تماشا انتخاب میکنید؟ شما البته انتخاب ندارید، چون که بازی رئال مادرید و باواریا رو شروع کرده تماشا میکنید. این وقت شما چی؟ من هم انتخاب ندارم، شورای اینومدین رو تماشا میکنم. یعنی بازی رئال مادرید و باواریا. اما من انتخاب داشتم اگر شورای انتخاب می‌داشتم، بله. اگر انتخاب می‌داشتم انتخاب داشتم. اگر تماشای بازی آرسنال رو انتخاب می‌کردم من نختارش. و این معلوم است که برای چی؟ شاید برای شما بله. برای مخلصی آرسنال راست شد. خوب، بیاد میگذاریم ما با سیدکه مسابقه و متوجه میگردیم. شما البته اون رو خیلی خوب میدونید، ولی بار دیگر میبینیم که در این طرف چگونه پاریس سن ژرمن و همچنین رئال مادرید با مقابل باواریا بازی خواهند کرد. در این طرف سیدکه خوب تبری میبینیم اسپورتینگ آرسنال و همچنین بارسلونا بر مقابل اتلتیکو مادرید اندر میدان رقابت میگرده. یعنی دو بازی که پگاه برگزار میشوند، پی اس جی لیورپول و بارسا بر ضد اتلتیکو از دو طرف سیدکه. اکنون البته اون فرصت فرا رسیده است که دیگر میتوان گفت رقیب سست و ضعیف اینجا نیست. یعنی دیگر تنها رقیبان پرقوت در لیگ چمپیونان باقی ماندند. خوب دوستان ارجمند، بیاید اکنون ما میگذاریم به رقابت دیگر. این دیدار دستای اسپورتینگ و آرسنال میباشد. آرسنال در دو بازی اخیر دو مسابقه را از دست داد. در فینال جام لیگ انگلیس از سیتی آنها شکست خوردند و بعدا از ساوثگمپتون مغلوب گردیدند در جام انگلیس. میخوام از این امید پرسان شوم، چون با آرسنال بسیار دقت جدی میدهد. همین ماه اپریل چی گپ میشود در آرسنال که بسیار ماه مشکل است برای دست امسکو. من حتی مخصوصا امور رو دیدم از نگاه فایزهای غلبه به دست آوردن. دسته ارتتا یعنی آرسنال بعد از آن که ارتتا به این تیم آمد تنها در 41% بازی ماه اپریل غلبه میکرده است که در بین همه ماه این هزینه پست است. چی گپ میشود ماه اپریل که آرسنال با چنین مشکلی روبرو میگردد؟ نه راستی این میتواند یک تصادف باشد. این نه اینکه مثلا از روی انانه یا تاثیر یگان چیزی دیگر. خب معلوم است که قسمت پایانی موسم است و آرسنال خوای زیاد صرف کرد تا این مرحله و شاید بازیگران زیاد فیزیکی علاقه موندند. این چیزها میتواند تاثیر خود را رساند. اما محض به خاطر همین رهبریت دسته آرسنال در این موسم تمام طلبات ها و خواهش‌های ارتتا را برآورده کرد. اون هر کسی را که گفت اون رو آوردند. به خاطر اون که یک نفر آسیب بگیرد حتی به جای او دو کس دیگر را آوردند. در خط نیمه ببینید زوبیمندی و ایزه اومدند و آنها حتی بازیگران هیئت اساسی آرسنال شدند در یک مرحله بسیار کوتاه. در خط دفاع همین طور پرقوت کردنی بله در خط هجوم همین طور. اما نمیدونم، ولی اگر درباره از دست دادن جام ها گپ زنیم اینجا برای آرسنال چندان تلفات کلان نیست. با در نظر داشت همین مرحله معین تقریبا 5-6 سالی که ارتتا در آرسنال داشت و حالا برای جایزه مرده است و قوله این تلفات چندان کلان نیست، چون که آرسنال برتری خود را در پرمیر لیگ تا این مرحله نگاه داشت. با فرق از موسم‌های گذشته که البته از ماه ینور و فوریه سر میشد مشکلی ها تا ماه اپریل آورد و رساند برتری خود را دست آرسنال و در بازی هم در جام لیگ در فینال که بر مقابل سیتی بازی کرد و هم در جام انگلیس که از ساوثگمپتون شکست خورد اگر خطا نکنم با دوباره در هر دو این رقابت ها انتخاب عجیبی هیئت بود از طرف سرمربی. اگر این بازی بله اگر این بازی مثلا بازی فینال این یک بازی است، بازی مهم است برای جایزه است، اگر آن مهم دانسته شود پس باید که هیئت اولیه به میدان آورده شود که پای که تو این مرحله آرسنال رو آورد بله تشکر و در کرسی احتیاطی بشین رای که از او خوبتر است بیا به میدان فینال رو به نفع آرسنال جمع کن. اما بازم که به میدان اومد در روزبان اساسی در اونجا موند گابریل یا سالیبا یک از اونها در هیئت احتیاطی مون که خبرز از دخواه اول به میدان اومد. بسیار یک انتخاب عجیب شد با قول شما هیئت اومخته و در بازی بر مقابل ساوثگمپتون هم همین گونه حالت پیش اومد. این از یک طرف کس رو وادار میکند فکر کنه که ارتتا پیش از همه درباره پرمیر لیگ انگلیس فکر میکند مبادا در اینجا یک فوتبال بازی مهم آسیب بگیرد در پرمیر لیگ و مشکلی دچار شود. در صورت غیر این دیگر یگان امید یگان سبب دیگری نیست. یا به خود باوری داشت شکست خورد
ё намедонам танҳо фикр кард дар бораи премер лигаи Англия ба майдон овард бозигарони. хуб мо ҳамон бозиро ҳоло дар рӯи тасвирҳои худ дорем, яъне рақобат бар муқобили Саутгемптон ки аз аввал он қадар хуб барои дастаи Арсенал шурӯъ нагардид, чунки дастаи Саутгемптон тавре Иномдин ишора кард, шояд на он қадар бо нигоҳи баланд ба ин тим назар андохтанд, яъне назарногир дар пеши чашмони футболбозони Арсенал ва стодии мураббиён тофт. Ин албатта баъди бозӣ ин чизҳоро гуфтан хеле осон аст ки бояд як футболбозро ба майдон ворид мекард, бозигари дигарро ба майдон ворид намекард, яъне таҳлиле ки мо баъд аз бозӣ мекунем. вале пеш аз бозӣ ҳамагон медонистанд ва ҳамагон пешгӯӣ мекарданд ки Арсенал баъд аз он ки шикаст хурд аз дастаи Манчестер Сити дар як ҷом бояд барои як ҷоми дигар мубориза барад ва чунки барои требл кардан дастаи машҳур ҳама имкониятҳоро дошт. аз байни дастое ки мо агар рақибонро дар даври чаворекниҳоӣ ҳамин мусобиқа бигирем, яке аз рақибони осонро маҳз дастаи Арсенал дошт, яъне Саутгемптон ки ҳатто дар премер лигаи Англия дар мавсими кунӣ бозӣ намекунад. аммо дар рафти ҳамин рақобат яке аз футболбозоне ки хеле хуб дурахшид ин Доуман, яъне футболбози ҷавони дастаи мазкур аст. ҳатто аз нигоҳи оморҳо ӯ 13 маратиба дар дохили ҷаримагоҳи рақиб ба тӯб расидааст. расиши ӯ ба тӯб буд, яъне яке аз беҳтаринҳо буд, вале новаста аз ин ҳам албатта футболбози мазкур ва ҳатто Диокреш ҳам кӯмак кардан натавонистанд. дар марҳилаи охири мавсим мо ки голи Диокрешро мебинем, саволам маҳз дар мавриди Диокреш хоҳад буд. ин футболбоз ба нафари асосӣ мубаддал мегардад, чунки 4 голи ӯ дар мунтахаби Шветсия, баровардани ин мунтахаб ба ҷоми ҷаҳон, баргаштан гол задан дар бозӣ бо дастаи Саутгемптон, вале баъдан шикаст хӯрдан, ҳама ин Диокрешро ба нафари асосӣ дар хати ҳамла табдил медиҳад ва барои қаҳрамонии ӯ нафари асосӣ хоҳад шуд. فکر میکنم بسیار مشکل خواهد بود گفتن حتی در مورد قهرمانی هم ببینید وقتی که ارسنال امکانات خوبی با حتی با کوادروپل انجام دادن این موسم را داشت، ولی ببینید از رقیب اساسی در فینال شکست میخورد و بعد از یک دسته نظرنگیری دیگری نماینده چمپیونشیپ در جام انگلیس شکست میخورد. خب شما بیشتر در مورد همون کریزیس یا خود برون یک مرحله‌ای که به میان میاد در ارسنال در فیورال هم چون این دور بود، ببینید چقدر خول از دست داده بود، هرچند که زینه اول رو نگاه نداشت ولی این اومدین همون رو به کلان نگرفته بود به قول همون کریزیسی که بود. ببینید در ماه اپریل هم چه خیلی میشد از جانب دیگر برای ارسنال اومدی کار هم است که یک حریفی ضعیفتر در لیگ چمپیون‌ها مقابلشون روبرو شده است. در قیاس با دیگران اگر بگیریم اسپورتینگ با کل احترام نسبت این تیم از دیگران اندک ضعیفتر است و این چیز برایشون از یک جانب میتواند کمک کند. و تصور کنید که اگر اسپورتینگ نیو شرطاً PSG مقابل ارسنال روبرو میشد، باز مشکلی چقدر بیشتر میشد. این حال به طور متماتیکی اگر حساب کنیم در خود پرمیر لیگ هم وضعیت ارسنال شاهانه نیست. در صورت دو مرتبه شکست خوردن نه به حد اقل جایزه نمیتیند. به ارتتا در همون 5-6 سال پیشین جایزه نمیدادند. این حال هم ببینید علاقه از 2 جایزه محروم شد. مردک گپ سری چی میرود که باز هم نومدی کار در مسابقات بین‌المللی چند بازیگر دیگر ارسنال جراحت برداشتند. این چیز هم میتواند تاثیر خود را رساند، ولی با کل این همه نومدی کار سری ارتتا و دسته او اسپورتینگ به نظر من دسته این نیست که میتواند برای ارسنال مشکل کلان ایجاد کند، هرچند که آنها سیدی بیودیگلیم کامبک هم کردند. اینجا در لیگ چمپیون‌ها اندک سبکی در قیاس به دیگران هست برای ارسنال، ولیکن وقتی که در هر فرانت که در 2 فرانت مبارزه شدیدتر شدن میگیرد که در صورت رفتن ارسنال به مرحله بعدی این چیز برای شدتناکی پرمیر لیگ انگلیس تاثیر خود رو میرساند. بله خب ما برای چی باید دسته اسپورتینگ رو نظرنگیر حساب کنیم و در پیش چشم ما چرا باید این دسته بسیار رقیب سست و ضعیف در پیش ارسنال باشد؟ اسپورتینگ که بودیوگلیم کم کرد 5-0 بازی دوم، خب اسپورتینگ که PSG رو شکست داد در میدان خانه خود 2-1. من فکر دارم، فکر شخصی من، یکی از دستهایی که دقت خیلی کم به این تیم است این دسته اسپورتینگ است که میتواند خودشون تا مرحله بالا رود. نه اینجا دسته نسبتاً کمباها اگر میگوییم درست است، بله، که مثلا ارسنال در پرمیر لیگ اولو بهترین دسته است. ریال مادرید در
лигаи чемпионҳо беҳтарин даста аст. Бавария дар Бундеслига, ПСЖ дар Лига 1 ва Ливерпул албатта ҳоло дастааст ки дар сатҳи дастаҳои Лигаи Конференсияҳо бозӣ карда истодааст дар Премер Лигаи Англия. Хулоса ҳамин гуна. Вале Спортинг шояд бо дар назардошти он ки аз топ 5 чемпионатҳо берун аст, масалан дар Премер Лигаи Португалия бозӣ мекунад, шояд аз ин нигоҳ ва вобаста ба ин ки бар муқобили дастаҳои бузург бештар шикаст хӯрдааст. Албатта Арсеналро агар мо аз рӯи ҷоизаҳое ки ба даст меорад бигӯем, дастаи бузург гуфтан имкон надорад. вале аз рӯи натиҷаҳое ки ин мавсим нишон дода истодааст, мо метавонем бигӯем ки ин даста дасти хуб аст. Ва агар дар бораи ба саволи қаблӣ баргардем, дар бораи Гёкереш агар гап занем, мушкилии асосии Арсенал инҷо ин аст ки Арсенал як системаи нофаҳмои бозӣ дорад, як нақшаву тактикаи бисёр аҷиб дорад. Як бозие нест ки масалан бозии зебо, бозии кушода, бозие ки барои ҳамлагар имконияти зиёд ба меон оварда шавад. Бозии прагматикӣ. Бале, як бозие аст ки бештар такя мешавад ба вазъиятҳои стандартӣ, бозие ки масалан аз 10 агар масалан як дастаи дигар дар чунин вазъиятҳо 10 имконият барои ҳамлагар ба меон биёрад, дар бозии дастаи Арсенал як ё ду фурсат барои ҳамлагар ба меон оварда мешавад. Вазифаи ҳамлагар аз задани гол дида дар дигар самтҳо бештар мешавад. ҷалб кардани дифоъгарон ба худ, ба меон овардани холигӣ дар дохили ҷаримагоҳ, намедонам дар вазъиятҳои стандартӣ ба кадом самт рафтан ё ҷониби дарвозабон давидан. Ин гуна ҳолатҳо барои ҳамлагар. Ба ин хотир аз оғози мавсим то ҳол нобаста аз ин ки як марҳилаи мутобиқшавӣ буд барои Гёкереш ва ӯ боз ҳам голҳои худро мезад, масалан 2-3 бози 1 гол, дар 2 бози 1 гол, баъзе вақт ҳатто дар 1 бози 2 гол, ин гуна ҳолат буд. Нобаста аз ин сабаби асосии оне ки ҳамлагар нақши асосӣ надорад дар натиҷаи бозиҳои дастаи Арсенал маҳз ҳамин чиз аст. Агар андак тағйир биёбад шакли бозии Арсенал, онҷо мо метавонем бигӯем ки Гёкереш ба як топ ҳамлагаре табдил меёбад ки ҳама ҳаваси дар дастаи худ доштани ӯро мехӯранд. Ва дар гузашта ҳамин чиз аз тарафи Пеп Гвардиола дида мешуд. Замоне ки худи Артета ба қавли навкарии Гвардиоларо мекард, шогирди ӯ буд дар Манчестер Сити. Ҳатто аз он марҳилае ки агар хато накунам дигар ҳамлагар то он ҷое дар кор нашуд барои бозии Манчестер Сити ки Хесус Навас, мазарат, бозигари бразилӣ Габриэл Жезус дар Манчестер Сити аз дар курсии эҳтиётӣ нишастан безор шуд ва ӯ гуфт ки ман дигар дар даста наместам ва ба Арсенал гузашт. ҳоло ҳамин чиз дар Арсенал дида мешавад. Хуб, биёед акнун дар мавриди пешгӯии шумо ҳарф занем. Спортинг дар муқобили Арсенал дар майдони хонагии Спортинг чӣ гуна бозӣ хоҳанд кард ва ҳисоби бозии марҳум? Бо дар назардошти ду бозии охире ки Арсенал дошт ва болои ин агар мо ба инобат бигирем ки Арсенал дар сафар бозӣ мекунад, инҷо шояд ҳисоби мусовӣ ба қайд гирифта шавад. метавонам бигӯям ки Арсенал метавонад бо ҳисоби нималии пирӯзиро ба даст оварад дар сафар. Бале. Хуб, инҷо ҳам шумо ба ман боз ягон имконият нагузоштед, мусовӣ ва ғалабаи Арсенал. Мо маҷбурам ки ғалабаи дастаи Спортингро инҷо пешгӯӣ кунам бо ҳисоби мисол 2-1 дастаи Спортинг пирӯзии худро ба даст мерад.